ہاں بھئی زین شاہ، سکول دیاں چھٹیاں تھی ڳئن؟ جی ہاں سائیں، جی ہاں، تھی ڳئن۔ چوکھیاں چھٹیاں ملن ایں دفعہ؟ 15۔ 15۔ ول کݙے دی تیاری ہے ونڄݨ دی؟ کہیں کہنا بھائی، اتھیں گھر رہسوں۔ دیہات دا ماحول اچھا لڳدے یا شہر دا ماحول؟ دیہات دا ماحول ٻہوں اچھا لڳدے۔ دیہات دا ماحول اچھا لڳدے؟ جی ہاں۔ اچھا، دیہات اچ کیا اچھا لڳدے؟ جانور اچھا لڳدن، فصلاں اچھا لڳدن، زمیناں اچھا لڳدن، کیا لڳدن؟ فصلاں ہی لڳدن، جانور وی لڳدن اچھے۔ تے ایں توں ہٹ تے میچ ہی کھیݙدے وے؟ یس۔ اڄ ہی کھیݙے وے؟ جی ہاں۔ سکول اچ دل لڳدے یا گھر دل لڳدے، ݙساؤ۔ سکول اچ دل لڳدے۔ سکول اچ دل لڳدے؟ جی ہاں۔ کیا وجہ؟ سارے ٻال آہدن ساݙا گھر لڳدے، تیݙا سکول لڳدے۔ توں کوئی ڈھیر پڑھاکا ہیں؟ ہاں؟ جی ہاں۔ اچھا۔ سکول اچ دل لڳدے سئیں، اے ݙیہدے پئے ٻال ٻہوں ذہین تے پڑھاکو ہے۔ ایکوں سارے لائک کریسو، ویڈیو کوں وی لائک کریسو، شیئر کریسو۔ تے انہیں آکھے کہ ساݙا جیڑھا دل لڳدے، او ساݙے دیہات تے لڳدے، ساݙے اپݨے گاؤں وچ لڳدے۔ تے ماحول انہاں کوں پسند ہے دیہات دا۔ اچھا۔ ݙیکھو، اے آپس وچ لڑدے ٻیٹھن۔ ݙیکھے۔